Kesekî ku herî dawiyê li bajarê Hesekê dizî dikir û bi kiryarên xwe ewlehiya xelkê têk dibir, xerab dikir, tevlihevî derxist, bi destê hêzên asayîşê hate girtin. Sûcdarê bi navê Abdullah ji aliyê beşê lêpirsîna tawanan ve hatiye girtin û bi xwe li kirinên ku wî kiriye mukur tê. وما عبولي طبعا وصلت على الدور وما قال لي ما ضل بنزين سحبت القنبله عليه تخويف ما فتحتها طبعا سحبتها ايش تبيني قلت له تعبي لي بنزين يسر المشكله قال خلاص عبوا له بنزين عبيت بنزين ومشيت وبعد كم يوم صار حادث بيني وبين واحد شوفير فوكس انا طبعا اشتغل على موتور وقفت شوفير فوكس قلت له يا تصلح لي الموتور يا تشتري لي واحد جديد شوفير فوكس قال طوبك تيجي صاحبه جاء صاحبه ويقول ما عندي لا اصلح لك ولا اشتري لك رحت على البيت جبت باروتي قنبلتين وجيت ومخزنين مع باروتي طلعت على السيارة اشتغل عليها طبعا اخذتها منه بالقوة طلعت على السيارة اشتغل عليها وخربت معي بال باثناء شيء يعني وأنا طالع عليها خربت خرب بيها فيوز كهرباء رحت على الصناعة تصلحها.